جناب آقای رئیسی در 2 دقیقه به زبان بلوچی. مہربانی۔ من چہ مردم لوٹوں کہ ما در ہر صورت، ہر پیم کہ اے حاکمیت لوٹگیں وتی کارا کنگیں، ہر پیمیں ظلمے کہ سر ما مردماں یارگیں، دلی لوٹیتیں کنگیں، مئے سوخت برانا کشگیں، مئے زندانیانی کہ ہستاں بہ صورت فعلہ‌ای، ہوری اعدام کنگیں۔ من چہ مردماں ہمشی لوٹوں کہ اگر ہنو ما پیسر چہ ایشی کہ اے اتفاقات تلخی کہ کپگاں، ایشاں پیسر چہ ایشاں مسائل مطرح بکنن گو موضوعان، مسائلی کہ ہستن، بہ سوشل میڈیا و بہ ہر حال راہ ارتباطی سک بازن با منابع حقوق بشری کہ ہستن، بلوچستانی و مستقل کار کنگن و گزارشان رسینگن بہ مجامع بین المللی، ہمکاری بکنن و پیسر چہ ایشی کہ دیر ببیتیں، من چہ مردمان باز لوٹوں کہ اے کاران بکنن کہ دیر مبیتیں۔